تازه‌های تاجیکستان و جهان از استودیوی مرکزی رادیو آزادی تقدیم شما می‌شود. من شالو گلخوجه هستم در خدمتتان. در برنامه امروز 2 سپتامبر این موضوع را داریم. انتظار پروازهای دومی بودند اما روی خط پروازهای چارتری نشر شد. مقامات توجیک میگویند تا 15 سپتامبر باز 52 پرواز غیر نقشه‌ای از روسیه به دوشنبه صورت می‌گیرد. مفتشان نویه عینی باور ندارند که یک ساکن این منطقه خودکشی کرده است. شوهر و زن اول تفتیش می شوند. و رهبر حزب سوسیال دموکراتی تاجیکستان سبب تحریم انتخابات پرزیدنتی در کشور را توضیح می دهد. خواهند 5% میتین، نخواهند 0.5% میتین. یعنی کمیسه های انتخاباتی همش در دست یک حزب سیاسی است. استودیو مقابله با بیماری کووید 19 در تاجیکستان برگزاری همه گونه معرکه بخشیده به روز استقلال در کشور را منع کرد. قرار در این باره امروز نشر شد. در اظهارات استاد گفته شده است این کار با هدف پیشگیری از انتقال و پنشوی پاندمی و جلوگیری از خروج موج دوم بیماری سرایتی می باشد. سیر و گشت دانه ساکنان در باغ‌های استراحتی تنها با پوشیدن نقاب طبی و رعایت 2 متر فاصله جسمانی اجازت است. امسال تاجیکستان 29مین سالگرد استقلال را تجلیل می کند. هر سال مقامات و ساکنان جشن استقلال را با تشکیل چهاربینی‌های فرهنگی و سیاسی و سیر و گشت در باغ‌ها عید می کردند. بینندگان عزیز، حالا درباره یک حادثه فاجعه بار در یک خانواده نویه عینی حرف میزنیم. ابتدای ماه گذشته در رسانه‌ها خبری نشر شد که گویا یک زن بر اساس رشک و مناقشه اولیوی خود را آویخته است. ولی تحقیق موشکافانه مفتشان امور داخلی نویه عینی به این خلاصه آمده است که این زن خودکشی نکرده بود. او را به قتل رسانده برای پنهان نمودن ایز جنایت به دار آویختند. همکارم میرزانبی خالقزاد این موضوع را پیگیری داشت و حالا در استودیو با ماست. درود بر شما. تفتیشات پیشکی حالا به کجا رسیده است و سبب اصلی این حادثه معلوم شده است یا نه؟ ببینید، این خانم که وزارت امور داخلی از وی شکرانه حیدر و نام میبرد، زن دوم صفی الله رحمانوف بوده است. حادثه در همون خانه رخ داده است که مرد با 2 همسرش زندگی میکرد. نزدیکان شکرانه میگویند با وجود آنکه در وقت خواستگاری رازیگی خطی زن اول در مورد ازدواج شوهرش با شکرانه پیشنهاد شده بود، ولی همچنان میان آنها روز خوش نبود و همیشه جنگ و کشاکش جریان میگرفت. طوری ما میدونیم در تاجیکستان قانونگذاری دوزنگی را اجازت نمیدهد. پس چگونه این مرد توانسته است عمل خلاف قانون را صادر کند؟ یعنی میشود گفت جنایت الکی از این پیشتر صادر شده است، نه؟ ببینید، یک کارمند شعبه کارهای داخلی ناحیه عینی به رادیو آزادی گفت که تفتیشات پیشکی ادامه دارد و حالا دادستانی ناحیه در این زمینه تحقیقات برده ایستاده است. و گفت در نسبت 2 متهم با 2 بند قانون کشتار انسان و پنهان نمودن جنایت پرونده جنایی آغاز کرده است. اما این کارمند درباره آنکه این مرد دوزنه بود چیزی نگفت. در صحبت با ما پدر مرد متهم گفت که نظر خود را وابسته به این حادثه تنها در دادگاه بیان میکند. همین قدر حالا واضح است که شوهر در بازداشت و زن یکم او در آزادی قرار دارد. مفتشان به ما وعده دادند که در این باره معلومات بیشتر میدهند. طوری به نظر می رسد سالهای اخیر قتل زن و شوهر به دست یکدیگر در منطقه تاجیکستان زیاد شده است. چرا این مسئله تا رفت داغ می شود در حالی که تاجیکستان بر ضد خشونت جزا تعیین کرده است؟ بله، دقیقاً. ببینید شالا، متاسفانه بعضی از این حادثه ها در روز روشن و در پیش چشم مردم صورت میگیرد و بهانه چنین برخورد هم اساساً بی‌وفایی و رشک و مشکلات اجتماعی زندگی و جنجال خانوادگی گفته می شود. مبارزه با خشونت در عائله به قول کارشناسان از آن جهت مشکل است که خادمان حفظ حقوق بسیار وقت شکایت بر اساس ماجراهای عائلوی را جدی نمیگیرند. بر اساس اطلاعی وزارت کارهای داخلی تاجیکستان طی 2 سال اخیر بیش از 10 حالت کشتار همسران با دست شوهران ثبت شده است. کشتار در تاجیکستان بر اساس ماده 104 کادکس جنایی بررسی می شود و این ماده از 8 تا 25 سال زندان را پیش بینی می کند. تشکر برای صحبت. در همین حال تحقیقی که با مساعدت کمیته کار با زنان تاجیکستان و سازمان‌های بین‌المللی 3 سال پیش انجام شده است نشان می‌دهد که 97% مردان و 72% زنان به این نظرند که برای حفظ عائله زنها باید هر گونه جبر به جانشان را تحمل کنند.
дар идомаи ахбори озодӣ раиси ҳизби социал-демократи тоҷикистон дар бораи сабаби худдории ин гурӯҳи сиёсӣ аз пешбарии номзад ба интихоботи президентии тоҷикистон тавзеҳот медиҳад. қабл аз он як огаҳӣ тақдим мешавад. раҳматулло зоиров, раиси ҳизби социал-демократи тоҷикистон, ки ҳафтаи пеш аз ширкат накарданаш дар интихоботи президентӣ хабар дод, ин корзори сиёсиро бо чанд далел таҳрим кард. ӯ гуфт сабаб нотавонии ӯ ва ҳизбаш нест. зоиров дар як суҳбати ихтисосӣ ба суолҳои Сарвинози Рӯҳулло ва Амриддин Олимов посух дод. бо чанд сабаб интихоботро таҳрим кардед, вале бисёриҳо мегӯянд ки шумо ба хотири ин ки наметавонистед имзои заруриро ҷамъоварӣ кунед ва барои ин маблағи кофӣ надоштед, аз ин хотир бо ин баҳона таҳрим кардед. вақте ки ман бо як бор мегӯям, мо агар имзоям ҷамъ кунем ва интихобот иштирок кунем, бо ҳамин хел мешад ки бо ҳизби социал-демократ оварда хоҳанд 5% метиҳанд, нахоҳанд 0.5% метиҳанд. яъне комиссияҳои интихоботӣ ҳамаш дар дасти як ҳизби сиёсӣ аст, як ҳокимияти иҷроӣ аст. ин як масъала. дуюмаш, худаш ҷамъ кардани имзо вақте ки дар конститутсия нишон доданд ки барои қайдгирии ҳизби сиёсӣ дастгирии нафт камтар 5% амал мекунад, яъне 250,000. вақте ки мо 50% аҳолия дар тоҷикистон надорем, лекин онҳо дар ин ҷамъкунии имзо иштирок карда наметавонанд, ин 5% 250,000 на 5% зиёда аз 10% мегардад. дар бораи то чӣ ҳад пирӯз шудани чанд ҳизби дигаре ки аллакай номзад пешбарӣ карданд, чӣ пешгӯӣ карда метавонед? ягон ҳизб ягон имзо ҷамъ намекунад. имзои ҳамаша агар ҷамъ кунад, ҳокимияти иҷроӣ ҷамъ мекунад, он варақаҳои имзо ҷамъкунӣ дар болос ҳичи нависта нашудааст, имзоҳо ҷамъ мешанд ва қисман тақсим мекунанд ки мана ин имзоҳо барои ин ҳизб, мана ин имзоҳо барои ин ҳизб. овоз диҳӣ ва натиҷаҳои интихоботам худ ҳамин тавр мешад. вақте ки президент амалкунанда ё комиссия якҷоя бо комиссияи интихоботӣ бо як хулоса овардан, натиҷагирӣ кардан, иштирокчиёне ки иштирок кардан а 50% зиёд амал кардан, онҳо тақсим мекунанд. мана ин фоизаш барои президент, мана ин фоизаш барои дигар ҳизбҳои сиёсӣ. вобаста аз амалҳои субъективӣ ва ихтиёрдории субъективӣ ба онҳо тақсим мекунанд. ба ин физ мана ин фоиз, ба ин акун киро президент дӯст дорад, ман ина гуфта наметавонам. баъд аз ин изҳоротатон шумо аз ин корзори сиёсӣ берун мешавед ё нақшаҳои дигарам доред? дурусттараш гӯям ки нақшаҳои дигар дорам, лекин масъала дар он мебошад ки ҳатто мо дар шӯрои сиёсӣ ва дар анҷумани тоҷикистон, дар анҷумани ҳизби социал-демократӣ масъалаи ба истеъфо рафтани раисро ҳам мебинем. ин чӣ гуна раиси ҳизб да раиси ҳизб социал-демократ, ин қариб ки ҳар сафар мебинем ин масъаларо. ман бо як бор мегӯям ки мавзӯи ҳалкунанда ин мисол аъзоён ё ки мисол вакилони анҷуман ҳал мекунад, лекин дар бораи мисол аз раисгарии ҳизб рафтан ва дар бораи мисол дигар фаъолияти амал кардан, аз ҷумла фаъолияти мисол педагогӣ ё ки мисол фаъолияти гирифтем ки фақат илмӣ ё ки ман бисёр дӯст дорам боғбонӣ ва деҳқониро, акун нафақаам наздик шуда истодааст, ба нафақа мебароем, бо ин фаъолият, бо ин корҳо фаъолият. барои ман мансаб
از دهقانی یا که مثال از باغبانی بهتر نیست. صرف نظر از اون که یگانه حزب مخالف حکومت تاجیکستان از شرکت در کارزار انتخابات پرزیدنتی خودداری ورزید، 5 نفر از جمله رئیس جمهور امامعلی رحمان برای شرکت در آن نامزد پیشبری شدند. با وجود آنکه 4 نامزد پیشنهاد شده خود را به عنوان اپوزیسیون سازنده نام میبرند، تحلیلگران میگویند این احزاب از طرفداران سیاسی حکومت میباشند. وزارت کارهای خارجه تاجیکستان دیروز اعلام کرد برای آوردن شهروندان کشور از روسیه تا نیمه همین ماه باز 10 پروازهای چارتری صورت میگیرند. شرکت سومون ایر از 8 شهرهای روسیه مسافران را به دوشنبه انتقال میدهد. بعد آنکه در ماه مارت امسال با هدف پیشگیری از گسترش کووید 19 پروازهای معمولی بین دو کشور قطع شد، صدها تاجیکان در روسیه ماندند. اگر در صحن فرودگاه‌های روسیه مسافران زیادی تاجیک در جستجوی بلیط به سمت وطن هستند، 10 تن دیگر در تاجیکستان خواهش بازگشت به روسیه را دارند. اما به صورت عموم شکایت اصلی آنها گرانی نرخ بلیط هواپیماست. بیشتری ها امیدوار بودند از 1 سپتامبر پروازهای دومی شروع می شوند، اما مقامات تاجیک میگویند برای برقرار نمودن پروازهای منتظم منتظر دریافت اجازت روسیه هستند. در موضوع پروازها رو می‌آوریم به افریقا. در پایتخت نیگریا شهر ابوجا طربخانه و یا دقیق‌ترش رستوران باز شد که مشتریانش را به یاد پرواز در هواپیما میبرد. سفر و غذای هواپیما را یاد کردید؟ پس خوش آمدید به رستوران اوربان ایر که 2 هفته پیش در پایتخت نیگریا شهر ابوجا باز شد. در اینجا مشتریان می توانند به اصطلاح در سالن بیزنس کلاس جای گرفته از تماشای ابرهای مجازی که در دیوار نقاشی شده اند حلاوت برند. پیش خدمت هم راست از اتاق خلبان برای آنها غذا می آورد. صاحب این رستوران اوگو یانگ چند ماه و تخمینا 10 میلیون نیر نیگریا یا خود نزدیک 30,000 دلار آمریکا را مصرف نموده رستوران معمولی را به نسخه تالار هواپیما تبدیل داشت. همه این مشتریان خوشحالند. آنها احساس نو پیدا میکنند. ما هر سری چند وقت مثل هواپیما با بلندگو یک اعلان نشر میکنیم. من اینجا کاپیتان هواپیما هستم. رستوران 15 اوگوست باز شده به زودی محبوب مشتریان گشت. هر روز صدها نفر با نرخی نه چندان بلند هم غذا تناول میکنند و هم یاد سفرهای هوایی. اینجا خیلی خوب است، مثل اون که در هواپیمای بیزنس جت قرار دارم. خلاص هر کسی آرزوی پرواز میکند میتواند اینجا سلفی بگیرد و در شبکه‌های اجتماعی جای بدهد. همه باور میکنند. سر از ماه مارت نیگریا رفت و آمد بین المللی هوایی را منع کرده است. پیش بینی می شود که 5 سپتامبر راه‌های هوایی باز می شوند، ولی احتمال در وهله اول بسیاری ها از پرواز خودداری کنند، زیرا اثنای بازگشت هر مسافر مجبور خواهد بود از آزمایش کرونا ویروس گذرد. این آزمایشگران هم به نرخ بلیط هواپیما همراه کرده می شود. و بازیگری دسته استقلال دوشنبه سونی پنجشنبه با باشگاه فوتبال نوبهاری نمنگان ازبکستان شرطنامه به امضا رساند. در این باره دفتر مطبوعات باشگاه فوتبال استقلال خبر داده است. احسان پنجشنبه که سال تولدش 1999 می باشد 4 مرتبه قهرمان تاجیکستان گردیده، 3 بار جام ملی و 2 بار سوپر جام کشور را به دست آورده است. در هیئت دسته منتخب تاجیکستان او 19 بازی کرده. سال 2018 و همچون بهترین بازیگر قهرمان تاجیکستان اعتراف شده است. بینندگان عزیز، برنامه را در همین ثانیه ها به پایان میبریم. تشکر برای همراه بودن. تا صحبت بعدی میتوانید زیر نشانی www.azadi.org از وبسایت رادیو آزادی استفاده کنید. نوارای جالب چون همیشه در آزادی ویدیو کانال مخصوصی ما در یوتیوب گذاشته می شود. یادتان نرود از آنکه صبح فردا من همه شما را در نوید بامداد منتظرم. تا فردا خود را احتیاط کنید.